سلام قدرمنو لیدونکو اوریدونکو، هیله ده چې جوړ روغ اوسئ. ښه راغلاست کاتب زاده ته. نو یوه دروازه دلته لري، یوه دروازه په هغه اړخ کې لري. این مدل شیائومی 13 پرو میگن. بچه های نوجوان زیادتر میگیرن. اسمم نعمتالله رحمانی است، باشنده مزار شریف هستم، دکاندار یکی از دکاندار کمتر فروش شهر مزار شریف. دیگه این نسل‌های 8 از در جمع متوسط میره دیگه. و قیمتی چند است؟ نسل‌های 8 در حدود 9000 الی 10000 است. قدرمنو لیدونکو، څرنګه چې ګورئ نن زه راغلی یم تر څو تاسو ته د حاجي سعدالله کاتب زاده تجارتي پلورنځی تاسو در وپېژنم. دا هغه نومیالی مارکیټ ده چې د روضې او د دروازې بلخ په واټن کې اوسیږي او زیاتره خلک راځي دلته ځینې الکترونیکي شیان اخلي لکه کمپیوټر، موبایل او نورې توکې چې دغه وسایل ته ډېر اړین دي. نو له موږ سره تر پای پاتې سئ تر څو وکولی سو موږ تاسو ته غوره معلومات وړاندې کړو او د نورو دوکاندارانو مرکې هم تاسو واورئ. عزیزانو، دغه دروازه چې تاسو ګورئ دا د دې تجارتي مرکز د ننوتو دروازه ده. نو یوه دروازه دلته لري، یوه دروازه په هغه اړخ کې لري. تاسو کولی سئ له هر دروازې ننوځئ. نو تاسو د موبایلونو دوکانونه او د کمپیوټر پلورلو دوکانونه هم وګورئ. څرنګه چې تاسو ګورئ لومړنی ځای په لومړني منزل کې دلته د موبایلونه خرڅېږي. نو بېلابېل موبایلونه دي، بېلابېل نور توکي دي دغسې لکه ګوشکیانې، پوښونه دي، موبایل چارجر، لایټونه دي او داسې نور شیان. نو راځئ لاړ سو لومړنی دوکان ته چې غواړو ننوځو په دغه اړخ کې ده، په نامه د سخیزاده موبایل سنټر چې یو ځل دلته ننوځو نو دې سره غواړو یو مرکه ولرو چې څه رقم موبایلونه دې دوی لري او څنګه یې خرڅوي. السلام علیکم قدرمن وروره، جوړ یې په خیر؟ په خیر خیر خیر. ژوندی اوسې، جوړ اوسې، څه خبرې دي؟ آرام آرامي ده؟ شکر الحمدلله. زنده باشین. زنده باشی، بخیر باشی. این موبایل فروشی از خودت است؟ بله. خب موبایل فروشی از خودت است. دیگه میشه در اول خود برای بندای عزیز ما معرفی بکنی؟ السلام علیکم، من حمیدالله گنش هستم از مزار شریف، باشنده مزار شریف هستم. خودم یک دکان خردترک کوچک موبایل فروشی دارم در خدمت همشهریان عزیز. نه نام خدا کوچک نیست، انواع از موبایل گوناگون تو در اینجا داری. دیگه میشه درباره همین وسایل خود که در اینجا موجود داری صحبت بکنی؟ وسایل هایی که ما موجود است ما زیادتر عمده فروشی میکنیم اینجا. برای دکانداران توضیح داریم، شکر الحمدلله. باز چلیدهای دبی داریم، موبایل های کارت مسته نو داریم. کسایی که اگر خواهش احتیاج دارن بیاین خوش میاین دکان خودشان. خب یعنی انواع گوناگونی از موبایل ها رو شما در اینجا دارین. میشه از درباره موبایل هایی که پرفروشترین موبایل های شما در این مارکت است درباره صحبت بکنیم؟ فعلا پرفروشترین ما فعلا اقتصاد یک کمی ضعیفتر است. از این سامسونگ ها زیادتر تر میشه، اینفینکس، همین ریدمی، پوکو، این چیزا که از مالای برند است خوبتر تر میشه. بازارش یک ذره تیز است نظر به کاپیا کردن. بسیار خوب. میشه می موبایلات که پرفروش است برای ما یک بار در سر میز بیاری که ما هم برای بندای عزیز ما نشان بدیم؟ بندای عزیز ما ببینن که موبایل هایی که از دبی چلیده میه دیگه ثابت هم است. عزیزانو، دا چې تاسو ګورئ دا هغه موبایلونه دي چې له دبی راځي. نو ډېر ثابته دي، دلته پلورل کیږي د دوی داسې دوکانو کې. برادر این کدام مدل است؟ این مدل شیائومی 13 پرو میگن. بچه های نوجوان زیادتر میگیرن، کسایی که در دفتر کار میکنن اونا زیادتر میگیرن چون که بسیار گرافیک بالا را داره، جنریشن خوبش داره. یا با کسایی که پابجی باز است اونا زیادتر میگیرن. کسایی که شوق پابجی را داره. البته رمش بالاست، رمش هم بالاست، گرافیکش هم بالاست. با 120 فیس هم پابجی را چیز میکنه، اسپورت کده میتونه. خب زیادتر میگیرن. بالکل. و دومین موبایلی که شما میخواین؟ دومین موبایل
پوکو ایکس 6 پرو میگن 512 جی بی حافظه دارن 12 جی بی رم. میره فلان چیات میکنن؟ پوکو ایکس 6 پرو. عزیزانو دا پوکو اس 6 پرو دی دا چې تاسو ګورئ دا سه ایکس 6 پرو دا ایکس 6 پرو دی نو دلته نشته دا ایکس 6 پرو مال دی چین دی یا ژاپن؟ دبی است. ما از دبی میاریم اینا کل چین میایه از هنگ کنگ که چین میایه به دبی. از دبی ما ایتو میاریم ماد گرفته. بالکل. نو میشه درباره همین قابلیت های موبایل برای ما بگویی که چند رم داره چقدر حافظه داره؟ اینا که از مالای 2025 است فقط 256 12 جی بی رم میایه 512 12 جی بی رم میایه دو نوع می باشه. بعد همزمان دو سیم کارت میخوره میمری کارت نمیخوره چون که حال شده تاریخ میمری کارت هم حذف است بخیر در موبایل ها کلا مدل های بالا که میایه هیچ کدامش میمری کارت قبول نمیکنه. بعضیاش فعلا سیم هم میایه سیم کارت الکترونیکی که میگن جسم فیزیکی نداره فقط چیش معلوم نمیشه مگم کار میته نورمال سیم کارت داری اینو میخوره. بسیار خوب و ایره جوانای ما بسیار دوست داره از این خریداری میکنن. بله بله از این پرفروشترینش است. خلاص پرسان که میاین کاری صاحب از میاد داره یا خب بو موبایل اولی را شما ماندین درباره قیمتی او برای ما میگفتین که قیمتی او چند بوده موبایلی که اول برای بندای عزیز ما نشان دادین؟ قیمت ادو مثلا به مشتری که ما نظر به مشتری رسایی کرده قیمت میمانیم 16 و نیم ادار بای میمانیم تا 16 15 و نیم بیقی که ندارم بگویه جوان بچه ها باشد میگیم گمش کردم 15 شمتیر 15 برابر بتیم میگیم مقصد یک جور آمد میکنیم یک راه حل اردی ما پیدا میکنیم. خب یعنی شما بدم شیپ و تیوی کسا میبینن باز دمو بای میمانن یا نه بای استاندارد داره؟ بای استاندارد نداره یا چون که مالا یوز است یک قیمت نیست. باز مردم ما شما را خب میفهمین همی در پا خریدگی تا 5 روپه بگوین بعدم امور 3 روپه میطلبن. این خاصیتشان است. یعنی چیزی که قیمت شما مثلا 16000 میگین اینا 13000 میخرن. بله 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 اینا رو بای میکنن. اینجا عادتشون همی رقم شده چاره نیست. خب و این دومین موبایل که نشان دادن به نام ایکس 6 پرو کی بود؟ 6 پرو بود. او هم بسیار خوبش است. جنریشن دو داره اسنپ دراگون 8. قیمتش چقدر است؟ قیمتش با اونا بیا کارت مصرفیش میگیرین 18000 روپه با چلیدیش میگیرین 12800 روپه. درست. و موبایل های دیگه تون که بسیار پرفروش باشه غیر از این دیگه موبایل ندارن که پرفروش بسیار است؟ پرفروش ما زیاد است اینجا. میشه درباره مو پرفروش ترین دیگه تان هم صحبت بکنن؟ فعلا که ویوو کنه اومده این ویوو وای 29 میگن 256 جی بی حافظه است 8 16 جی بی رم با قابلیت واتر پروف ضد ناشکن نمیشکنه. مرا یک رقم ترساندی. نه ترسید بحث این شرکت بر ما هم گارانتی دادگیست ما هم بر مشتری خود تا 1 سال برشون گارانتی میتیم. یعنی میاد این بسیار محکم زدی؟ مشکلی نداره از 1 متر پایین بغلطه هیچ چیزی نمیشه حتی سر سنگ هم بغلطه مشکل نیست. اگر شما هم دیده باشین جلگذر سر از این میده میکنن سر همین موبایل؟ بله سر اسکرینش با قوت است. عزیزانو دا ویوو وای 29 ورتوی نو دا هم ډیر قوي موبایلونه دي نو د دې شیپ هم موږ یو ځل ورته وښیو عزیزانو دغه شیپ د داسې په شیشې ووهه نو ډیر کلک ولګېده زه یو رقم وډار کړم ما اوس مایده سو تیر نمیشه اون مایده اشتکار کتفته و داخل آب میندازن یا داخل تشت میندازن مشکلی نیست. یعنی آب تیر نمیکنه واتر پروف است؟ واتر پروف است گفته شما. قیمتش چند است؟ قیمتش برتون میایه با 10500 افغانی 256 با 9500 افغانی 128 میایه. خب یعنی دو مدل داره؟ بله دو مدل داره. بسیار خوب. و همین موبایل های نوکیا که یک وقتا بسیار کش و فش داشت دیگه حالا مدل جدیدش برآمده شاید عزیزان و تاسو هم شاید دیده موبایل نلری کسایی که در خارج زندگی میکنه بسیار از اینا استفاده کرده در افغانستان والی که رفتن حال خود کلشان آیفون میگردن در قصه موبایل ها نیست درباره یکی معلومات بدین. نه از همین هم بعضی‌هاش روان میکنیم حتی در خارج هم دیوالاس رفیق هستن میگن خارج صاحب یگان موبایل خوبتر بهتر روان کو بعد یوز مالا یوز کارت مسته اونجا هم روان میکنیم ما چون که مالیات اونجا نمیگیرن. خب از این موبایل خورد نه موبایل های کلان خورده خو اینجا گفته شما یکی همراه بهترین فروش داره یکی دیگه آیوا سیمون هم باید آشنا میشه.
اینا هم که از مالای گفته یگان تا برند افغانستان است. تجارای خود ما و شما فرمایش داده جور کرده میارن. واقعیت هم چارج یک هفته در روز نگاه میکنه. آنتندهی بسیار قوی را داره، صدای شفاف میاره. اینا هم زیادتر میگیرن. میشه موبایلتون نشان بدین پرپروششه که شما نامش هم گرفتین از کمپانیا. عزیزان شاید در موبایل نتی تاسو هم په یادی نو ما هم یو دانه درلوده هغه رانه مایده سو په مایده سو یو بل مې درلوده هغه په اوبو کې وغورځېده نو دغسې نور اینا آیوا است کمپانی آیوا فعلا پرپروش است. یکی دیگه همراه. اینا را که وقتی که تجارای ما مردم ما شما را میخوانن خوب صحیح هم چارجگر تایپ سی برش جور کردن هم شیشه ها را شیشه ای جور کردن. سویچ هایشه شیشه ای یعنی رنگش نمیره. خیلی ثابت میمانه. بله ثابت میمانه. اولا که بود چربی بود وقتی زیاد استفاده کردن بگیری یک رقم بیرنگ میشد رنگش میرفت. اینا را با سویچاش هم شیشه ای جور کرده جای چارجگرش هم تایپ سی کرده یعنی کلان. یعنی حال خودم چارجرهای گلکسی گم شده تایپ سی مود شده. تایپ سی مود شده یکی دیگه خراب نمیشه تایپ سی. بسیار خوب. سامسونگ نظر قیمت اینا چند است؟ قیمت اینا با 2 سیم کارت برتون میه 900 روپیه 4 سیم کارت باز برتون میه 1100 روپیه. بسیار خوب بسیار خوب. تشکر از شما از معلومات شما که برای ما معلومات دادین درباره چیزایی که شما دارین. دیگه انشالله او کسایی که در خارج زندگی میکنه از بای اینا با خبر شده و کسی که میخواد برای کسی بخره انشالله به دکان شما مراجعه میکنه. زنده باشین بخیر باشین. عزیزانو تاسو د دې ځای موبایلونه ولیدل نو څرنګه موبایلونه د درلودل بیلابیل توکي وي بیلابیل شیان ول نو دلته هم یو دانه بل د موبایل پلورلو ځای ده. ډېر ښکلی موبایل لري په نامه د شمس موبایل زون چې دلته موبایل پلوري. نو د دوی سره هم که یو مرکه ولرو چې د دوی موږ سره مرکه وکړي د دغې موبایلو توکو په هکله. سلام علیکم قدرمن حاجي صاحب جوړ یې په خیر ژوندی اوسې جوړ اوسې نام خدا دغسې لوکس کالي دي اغوستي دي دغسې لوکس ځان دي ترتیب جوړ کړی د حاجي صاحب ډېر ښایسته ښکارې ژوندی اوسې جوړ اوسې. حاجي صاحب کیدای سي زموږ لیدونکو ته کامرې په مخ کې زموږ لیدونکو ته خپل ځان معرفي کوي. زه شمس الله نومیږم او دلته موبایل فروشي دکان لرم او خدمت کوم انشاءالله د خپلو خلکو ته. ډېر ښه ډېر ښه. نو حاجي صاحب کیدای سي تاسو د دغې دوکان توکو په هکله د موږ ته معلومات راکړي چې څه رقم موبایلونه لري په کوم موډل موبایلونه لري او هغه موبایلونه چې ډېر خلکو اخیستي دي هغې په هکله موږ ته معلومات راکړي. موږ خو موبایلونه راوړو له چین نه او د امریکا او د لندن دغو ملکو یوز دي او په ښه کوالټي کې یو ډېر ثابت مال د خلکو ته ورکوو. خلک ډېر خوشحاله دي او مشتري فضل د خدای ډېر لرو او دغه موبایل کار موږ کوو د چلیده د خارج موبایل. نام خدا یعنی تاسو له لندن او اروپایي ممالکو نه هغه راوړئ یا امریکا او اروپا نه راځي چین ته له چین نه موږ راوړو. ښه دلته بیا راوړئ. نو تاسو کولی سئ یو یوز موبایل چې تاسو مثلا لندن راوړئ تاسو موږ ته یو ځل وښیئ چې ډېر فروشات هم کړی تر اوسه نه پورې. موږ هغه اوس موږ نفر په چین کې ده هغه چې زیات بلونه هغه هم خرڅ کړي دي. ښه دغلته دغسې موبایل نه لرئ حاجي صاحب دا کوم موډل موبایل نه دي؟ دا 11 پرو ماکس دي. ښه 11 پرو ماکس دي. نو کیدای شي دغه یو دانه موږ ته کته کوي چې موږ یې د خپل لیدونکو ته وښیو چې دا خالي کارتن نه دي. نو داسې 11 پرو ماکس دلته نه لرئ چې شته ده یو دانه ورته راواخله. ښه عزیزانو هغه یې همسې ایښي دي تزیین لپاره چې وایي داسې شی شته دلته. عزیزانو دغه ده دا 11 پرو ماکس آیفونونه دي تاسو یې څرنګه چې ګورئ نو دلته پلورل کیږي او دغه یې پوښ ده دا یوز ده نو حاجي صاحب. د دې په هکله موږ ته معلومات د قیمت یې راکړئ. د دې خو دلته نو شته چې 256 جی بي حافظه لري او رام یې رام خو دا آیفون رام نه لري. ښه کیدای د دې په قیمت هکله موږ ته معلومات راکړئ. قیمت ده په 15,000 افغانۍ. 15,000 افغانۍ. خو ثابت جنس ښه سوتره مال چې مسلمان دوی خیر ته وړي. نو عزیزانو دا واقعا سوتره مال ده ډېر سوتره ده. نو داسې جوړه لري حاجي صاحب چې ارزانه یې کوي ځوانانو ته؟ اوس کېدای شي بیا څه جوړه ده ورسره وکړو. ښه نو څومره باید ټیټ کړې چې ورته ټیټ کړې؟ ډېر ټیټ کړو دغه 4,500 پورې اخري ورکولی شو.
ښه 4.5 زره. له دې نه هم جګ موډل د آیفون لرې؟ دینه 12 پرو ماکس 13 پرو ماکس 14 15 دغه په لاره کې اوس خریدم کړی را روان دي راځي په دغه تر اوسه نه دي راغلي؟ آینده هفته کې راځي. دغه هفته کې د موبایلونه خرڅ کړي دي؟ او کوم موډل د زیات خلکو درته بیه کړی ده؟ موږ نه زیات د آیفون خلک خوښوي 13 پرو ماکس 14 پرو ماکس 12 پرو ماکس. ښه که دغه موبایلونه راورسېږي بیا دې قیمت څو عرضه کوئ خلکو ته؟ دا هر موبایل مختلف ریټ ده نو هر ماډل ځان ته نرخ لري. مثلا زه تاسو اخیستونکی اوسم وایم چې ماته یو 12 پرو ماکس موبایل تیار کړئ څو یې راباندې خرڅوئ؟ 12 پرو ماکس تاسو حسابوو په 22,000 افغانۍ. 22,000 افغانۍ. په ډالر بیا څو کېږي؟ په ډالر داسې تیزه په څو کېږي؟ 410 ډالره کېږي. څو ډالره؟ 450 ډالره یې خرڅوو. 12 نو عایش صاحب دا نور موبایلونه یې څنګه دي؟ دا نور ځوانان راځي له دې نه بیه کوي؟ په مجموع کې ارزان قیمته دي. هغه کوم خلک چې زیات قیمت گنجایش نه لري بیا موږ د ارزان بیه موبایلونه ورته په منتها دام بیا ښه کیفیت لري. په کم قیمت کې ډېر ښه کیفیت لري. ډېر ښه. نو کېدای چې دغه ثابته موبایلونه دې موږ ته راوښیه چې موږ یې دغلته لیدونکو ته وښیو چې تاسو دا موبایلونه امین الله جانه ته امین الله جانه اوس خو حاجي صاحب تا نوم ویلی ځان دې یو معرفي کړه. زما نوم امین الله ده اوسېدونکی د همدا مزار یم او د موبایل کاروبار کوو همدلته. دلته شاګرد دی؟ شاګرد یم. ډېر ښه. کاکا ده. ښه تره دې ده. نو دغلته موبایلونه موږ ته راوښیه چې ارزان بیه دي او ثابته موبایل نه وي. ارزان بیه فعلا ارزان بیه هم شته ثابت هم شته ده خو دغه ارزان بیه موبایلونه دي. دا ریډمي موبایلونه؟ ریډمي د ټي 2022 ورته وایي ډېر ښه موبایلونه دي. ښه عزیزانو دا چې تاسو ګورئ ریډمي موبایل ده نو شاید ځوانان هم ډېر تاسو نه غواړي ځکه چې پابجي زیات وایي. دا ډېر غواړي خو بیا پابجي ته دغه موبایلونه خلک ډېر اخلي. شیامي په نامه دي کمپنۍ شیامي دا 11 ټي پرو ده. دا بیا جګ موډلونه ښه اخلي ګیم لپاره. ښه یعنې دا ډېر قوي دي. جګ موډلونه دي ښه اخلي. موږ فعلا مال نشته ده تر اوسه یم چین کې ده نو خرید یې کړی دی. تر هغو چې راځي 2-3 ورځو کې مال. بلکل. نو د دغې ریډمي قیمت څو ده او د دې شیامي قیمت څو ده؟ دغه ریډمي قیمت درته 90 ډالره 100 ډالره خرڅوو او دغه شیامي سیده په 110 ډالره خرڅوو. 110 ډالره دي. دا شیامي وړتیا هم پاکله موږ ته ووایه چې څه وړتیا لري؟ 256 جی بي حافظه لري 8 جمع 14 جی بي رام لري چپسټ ګیمینګ هم لري 90% پابجي گیمز دي. ډېر ښه. نو ډېره مننه ستاسو له معلومات څخه. ډېره مننه حاجي صاحب ته تاسو له معلومات څخه. هیله ده له دې مو د موږ له مرکو مو خوند اخیستی وي. ژوندی اوسې. دا ماته خرڅه زه باید دا درنه واخلم. څو یې راکړې؟ 10 روپۍ. قیمت یې 10 روپۍ ده. دغه ټول چې درنه واخلم څو راکړې؟ 150. 150 روپۍ. دا څو دانې لري؟ 30 دانې. 10 دانې. زه یو دانه به درنه واخلم. څنګه؟ یک دانه را سپیشل بگیرم صحیح؟ بیا ښه یک دانه شو بگیرم. عزیزانو ما یوه ژاولم واخیستله. د دې پیسې به تاسو شارټونه وګورئ نو د دې پیسې به زه بیا ورکړم. عزیزانو تاسو په دې دوه دوکانو کې چې مرکه وسوله تاسو بېلابېل تلیفونونه په بېلابېل قیمتونو ولیدل. نو قیمتونه په هغه حد پورې مچ نه ول. نو اوس غواړو دغلته بل دوکان ده نو دلته ځو. دلته هم آیفون لري او نور رقم موبایلونه هم لري. د دې بیې هم ګورو چې څنګه دي بیې قیمتونه یې څنګه دي. نو آیا تفاوت د قیمت دلته شته یا نشته؟ نو دا ځای یو ښه دوکانه کې په ښه ډیزاین باندې جوړ کړی ده خو بېلابېل نور هغه لري دلته. بېلابېل نور موبایلونه دلته لري. سلام علیکم. قدرمن وروره جوړ یې؟ خیر تکړه خیر و خیرات ده؟
لونده و سه جور و سه نام چه است برادر؟ نام فرید است. فرید است؟ فرید. باشنده کجا هستی؟ باشنده شهر مزار شریف. باشنده شهر مزار شریف و در اینجا هم دکان داری؟ بله. نام خدا میتونی استایل محکم مثل دکاندار موبایل زدی ها؟ سلام خب میشه فرید جان درباره همی موبایل هایی که در اینجا موجود داری درباره صحبت بکنی؟ در اینجا ما از هر کمپانی را موبایل هایش داریم. از کمپانی سامسونگ هم است، شیائومی هم است، آیفون هم است، هر مدل است، سونی و شارپ هم موجود است. خب یعنی درباره میتونی علی درباره سامسونگ و شیائومی برای ما معلومات کلی رو بدی، چون ما دو دکان دیگر هم دیدیم تفاوت های قیمت قدر زیاد نبود و میخوایم بریم بیننده‌های عزیز ما که در خارج زندگی میکنن به خاطر که اونا یک موبایل میگیرن چند هزار دلار، 2000 دلار، 3000 دلار، اینا ببینه که در افغانستان چقدر ارزان است. در افغانستان موبایل ارزان است نسبت به کشورها. بالکل بله ارزان است و ثابت هم است بسیار. بله درست ثابت است. میشه در یک موبایل سامسونگ بکشی که برای هموطنان عزیز ما نشان بدم که ببینن که چقدر ثابت است. ایضان دلتا بیل سامسونگ گلکسی دقیقا موبایل ندی؟ دارای سامسونگ S23 است که دارای 256 جی بی حافظه می باشه، 8 جی بی رم داره، واتر پروف هم است که ضد می باشه. خب عزیزانو دا دی سامسونگ دی کمپانی موبایل د نو تاسو معلومات فرید جان درکړه ډیر ښه شیپ لري او ډیر ثابته ده. فرید جان درباره قیمت هم صحبت بکنی. این قیمت های از در بازار است مثلا 400 دلار، در این قیمت های استاک های خارج میاد. بازی را ما اینجا در فروش میمونیم 320 دلار. 320 دلار. 320 دلار اسنپ دراگونشان بالاست، حساب کیفیت کمرهشان، حساب تاجشان، همه چیزاش فوق العاده تلفن کار میکنه. بازی خوبی داره که در افغانستان خب فعلا 5G نامده ولی 5G را این موبایل ها سپورت میکنه. خب 5G هم سپورت میکنه. و موبایل دیگه تو گفتی شیائومی هم دارم. شیائومی چقدر بیش است و چی قابلیت ها داره درباره می؟ کمپانی پوکو X6 پرو است که 512 جی بی حافظه داره، 12 جی بی رمش است و 12 جی بی هم رم کمکی داره که تلفن هم در حساب 5G بچه‌ها زیاد استفاده میکنن به خاطر گیم خوبش کار میکنه و قابلیت اینترنت 4G و 5G هم داره. بسیار خوب عزیزان و دام ما شیائومی موبایل چه اول دکان که تاسو و خوده فرید جان درباره می قیمتی را برای ما یک صحبت بکن. مشخصات هم چیزایش 512 جی بی رم است. قیمت از این در بازار است 17000، باز ما ایره 15500 به فروش میرسانیم اینجا. 15500 و تخفیف دیگه هم نمیدی برای همتان مثلا امیر ما بس پیش بخرم چند برای میفروشی؟ ایره در بازار گفتم 17000 است، برای شما ما ایره به تخفیف ماندیم 15500 دم با تخفیف ماندی برای جوانای دیگه هم. برای هر جوانی که از طرف شما بیاید و اینم تخفیف است. دمی تخفیف است. عزیزان مقصد تاسو د موږ لاره تخفیف درکې نمیشه میره برای 5000 بدی. نه 5000 خب از قدر تاوان میکنه. تاوان میکنه. سامسونگ ها مثلا این مدل S24 اولترا است. خب S24 اولترا. S24 اولترا دی عزیزانو نو دا هم ای کدام مدل است فرید جان؟ مدل S22 پلاس است. S22 پلاس 22 پلاس است، یعنی 21 است. ها عزیزانو دا موبایل نه چې تاسو ګورئ دا ټول کمپنی دی سامسونگ دی. دا هم 22 اولترا دی عزیزانو. نو داسې نور بیلابیل لري. فرید جان ای S20 است عزیزانو. دا هم S20 دی تاسو څنګه چې ګورئ. فرید جان نام خدا در دکان بسیار موبایل آیفون زیاد داری دیگه بنظرم بسیار پولدار معلوم میشی. خداوند از زبانت برکت بده که پولدار شیم. پولدار نیست دیگه. عزیزانو دیر که آیفون ندلته لري نو لاقه زوړ آیفون نه شروع تر نوی مدل تولید آیفون نه. فرید جان درباره می آیفونات میشه برای عزیزای ما مختصرا معلومات بدی که می آیفون در کدام قیمت است تا 15. درست است، چرا نه 1000 دلار. یعنی مدل آیفون 8 پلاس است که 256 جی بی حافظه داره، واتر پروف است، هلتای بیتریشان هم از 90 به بالا است. این در بازار به فروش میرسه 10500. 10000 ما را بر تخفیف به خاطر شما میمونیم 9300 افغانی دیگه. یعنی مدل اکس است که 256 جی بی حافظه داره، ایران بیتری بالای 90 می باشه. اینو ایرا برای شما به تخفیف میمونیم 10000 افغانی که
هر دوست و رفیق ما که از نمایندگی شما و یا در این دکان تشریف بره به این تخفیف به این قیمت میتونه بخره از پیش ما. مدل های آیفون XS Max که دارای 256 جی بی حافظه، التای بطری از 90 به بالا می باشه و ایران به تخفیف میمانیم برای شما 16500 افغانی. این قیمت هایی است که نظر به دیگه دکان ها و حتی نظر به کشور خارج هم ارزان تر می باشه. بالکل 100%. و اینی بسیار یک شیپک ظریف که مدلش آیفون 12 مینی است، 64 جی بی حافظه داره، الت بطریش هم 84 است. کسایی که مثلا میخواین یک جنس شیک به خاطر استفاده دست می داشته باشه، بازی تلفن هم میتون از ما به قیمت 10000 افغانی خریداری نماید. آیفون 12 128 جی بی حافظه، هلت بطری 98 با رنگ بسیار مقبول سفید، قیمتش هم 17000 افغانی از ما میتونه بخره ایره. دیگه آیفون 11 ساده دارای 128 جی بی حافظه، 2 سیم کارت، بطری بالای 90، ایران برای تخفیف میمانیم 17000 افغانی. بالکل. دیگه آیفون 11 پرو مکس 256 جی بی حافظه، هلت بطری از 90 به بالا، ایران برای تخفیف میمانیم به خاطر شما 23000 افغانی. 12 پرو مکس 256 جی بی حافظه، این 12 پرو مکس است. 12 پرو مکس است که 256 جی بی حافظه داره، هلت بطریش هم 90 به بالا است. ایرا به تخفیف میمونیم 430 افغانی، 430 دلار. افغانی گفتی؟ چه خوش شدم من کامیال پیسه بکشم. 430 دلار. دیگه 13 پرو مکس 256 جی بی حافظه، بطری هلتا 97 98 که استاکای خارج می باشه، اینا قیمتشون هم به تخفیف میمونیم 540 دلار باشه. و 14 پرو مکس که 256 جی بی حافظه داره، یک سیم کارت، 2 سیم کارت، قیمت از ایرا به تخفیف میمونیم 680 دلار باشه. بسیار خوب. بطری هم نگفته نمونه بالای 90 است. و این آخری مدل؟ و این آخری که مدل 15 پرو مکس است، 256 جی بی حافظه داره، الت بطری از ایرا هم 90 به بالا است، 2 سیم کارت فیزیکی میخوره، واتر پروف، ایرا به تخفیف میمونیم 750 دلار باشه. 750 دلار. این تخفیف آخری است. یعنی جرامت دیگه هم داره. فایده های از اینا که فعلا در این تخفیفی که ماندیم بسیار یک ناچیز فایده ماندیم، به خاطر که حالا شما تشریف آوردین به دکان ما، دیگه به خاطر مشتری های مزار شریف و کسایی که در خارج از کشور هم باشه، ما یک صفحه داریم به نام رضوان موبایل و میتونه در اوج هم از طریق از صفحه آنلاین از ما خریداری کنه. از طریق رضوان موبایل. رضوان موبایل. عزیزانو ډیر زیار باسي نام خدا دلته راغلي دي نو بیلابیل موبایلونه لري. هوا هم ډیره ګرمه ده. امروز درجه هوا چند بود؟ امروز درجه هوا به نظر 44-45 است. یعنی 45 درجه سانتیگراد. نو دا تاسو ګورئ په مخ خو پلی دلته یخ هغه چیز روشن هم کنه نه کوله بازم تاثیر نداره. عزیزانو تاسو دای سی ولیدلې د دې خبرو په اړه، نو دې سره به خدای پامانی وکړو. تشکر از معلومات شما که ارائه کردین. انشالله کسایی که نامزد دارد در افغانستان میتونن از اینجا بیان موبایل از اینجا ببرن، بسیار ارزان براشون ارائه میکنیم. بالکل. تشکر از شما. زنده باشین عزیزانو. دا و د دې ځای د موبایل پلورل و معلومات. نو دغه زینه چې تاسو ګورئ کله چې مارکیټ ته ننوځئ دغه زینې ته پاس کیږئ، هغلته د کمپیوټر پلورلو ځای ده. تاسو کولی شئ هلته کمپیوټر واخلئ او موږ هم تاسو غوره معلومات وړاندې کوو. له موږ سره تر پای پاتې شئ. عزیزانو زه دغه اوس د کاتب زاده دوم منزل کې یم، چیرته چې بیلابیل کمپیوټرونه پلورل کیږي. نو اوس زه غواړم تاسو ته د دې په هکله هم معلومات وړاندې کړم. دا دوکان ته چې زه اوس ننوځم په نامه د کمپیوټر او موبایل فروشي د رهنما ده. نو عمده فروشي لري، هم پرچون فروشي، عمده هم خلکو ته خرڅوي، پرچون هم خلکو ته خرڅوي. نو راځئ دننه لاړ شو، له دې سره هم یوه مرکه ولرو چې دوی موږ ته د دې په هکله معلومات راکړي. السلام علیکم. قدرمن وروره جوړې خیر تکړه ژوندی اوسې جوړ اوسې برادر. یک کامپیوتر فروشی بسیار بزرگ داری، تجارت هم بسیار بزرگ است. میشه اول خود برای بیننده‌های عزیز ما معرفی بکنی که اسمت چی است؟ چون ما شما رو میشناسیم. اسمت چی است و باشنده کجا هستی؟ اسمم نعمت الله رحمانی است، باشنده مزار شریف هستم، دکاندار یکی از دکاندار کمتر فروش شهر مزار شریف. بالکل. نعمت جان،
میشه درباره امی کامپیوتر فروشید برای ما معلومات بدی؟ کامپیوتر فروشی ما خب 22 سال است که ما اینجا کامپیوتر فروشی میکنیم. بیشتر از 22 سال است دیگه. خیلی حساب بدیم عرصه خیلی تجربه زیاد داریم. ما کامپیوترهای ما مختلف داریم دیگه. نظر هر کس نظر به ضرورت خود، نظر به استفاده خود باید کامپیوتر بخره. میشه خوبتر از دیگه. از کامپیوتر دیگه از قیمت 4000 افغانی ما داریم تا قیمت 60 70000 افغانی است. نو چلیده و دیگه بخشای ما بخشای گوناگون است. لپتاپ داریم، دسکتاپ داریم دیگه. مایده چیزای از است که مثلا دسکتاپای گیمینگ است، مانیتور است، پرینتر است. هر اون چیزی که وابسته به می تکنولوژی وابسته ما خودمون در اینجا کارش میکنیم. مشکل نداریم. بسیار خوب. نعمت جان گفتی کامپیوترهای 4000 هم داری. از 4000 شروع میشه دیگه. 4000 افغانی سادی باشه اون 4000 میگیره. کسایی که ساشون ضعیفتر متوسطتر باشه باید حساب نو شروع نو یاد بهترین است. پیش از اینکه بریم سر معلومات کامپیوترها، برای ما درباره مشتریات بگو که بیشترین مشتریات محصلین هستن یا هم کارمندا هست؟ کیها هست بیشتر؟ بیشترین شما محصلین زیادتر است. نظر به دیگه از طرف شرکت ها زیاد میاد، دفترها زیاد میاد، دیگه ریاست هاست. شکر الحمدلله مشتری زیاد است. مشتری زیاد دارین. نعمت جان درباره عمو کامپیوتر که 4000 افغانی به فروش میرسه از اونجا آغاز بکنیم، چون بیشتر مردم دوستاری است که از مرزان شروع بشه. چون عزیزان و نعمت جان ما کامپیوتر ترغور اخلی عمو کامپیوتر که اما کامپیوتر 4000 افغانی پلورال کیگی. خب نعمت جان این کامپیوتر 4000 است. این کامپیوتر است که کامپیوتر متوسط است. در قیمت 4000 افغانی است. دیگه 8 جی بی رم داره، 500 جی بی حافظه داره، کور آی 5 است. یک کامپیوتر محکم لطخور است. کامپیوتر خوب محکم است کامپیوتر. خب یعنی این کامپیوتر ثابت است. خیلی ثابت است. چلیده خارج از استاقای امریکا مستقیم از امریکا در دبی میرسه. دبی ما بازار میره. خب چلیدی خارج است یا چلیدی افغانستان نیست؟ ثابت میباشه ان شاء الله اینا. خب عزیزان دا کامپیوتر چې تاسو وینئ 4000 افغانۍ ده. نو به ډیر ښه شیپ هم لري، ډیر ښه ټیپ هم لري. این بیشتر در دفاتر استفاده میکنه. دفتر، مکاتب، کورس‌ها دیگه کسایی که نویاد باشن. در مایکروسافت و اینا خوب کار میکنه. همه کارا خوب است. فقط برنامه گرنگ ضعیفی کنه. و کامپیوتری که از این قدر بالاتر است درباره هم برای ما معلومات بدین. ما شرکت‌های گوناگون داریم. از لپتاپ‌های دل است، اچ پی است، لینوو است. این شرکت‌هایی است که مثلا پروژه‌هاش هم خوب از اینجا پیدا میشه کل بازار. دیگه نزدیک نسبت بالا. نعمت جان بنظرم پرفروشترین هم دل و اچ پی و لینوو هست. ایزانو دا اچ پی و دل و لینوو پرفروشترین دی. نو څنګه چې تاسو ګورئ دلته هم بخش د دل دی، دلته آسوس هم د دوی لري. کمپانی دی آسوس گیمینگ کامپیوترونه بیشتر ډیر تولیدوي. کامپیوترهای گیمینگ بیشتر تولید میکنن و نعمت جان هم کامپیوتر دل آورده. لپتاپ‌ها دیگه فعلا نسل دوم و سوم شروع است تا نسل 15 است که به نام آلتراس آخرین نسل که برآمده به نام آلتراس. دیگه این نسل‌های 8 از در جمع متوسط میره دیگه. دیگه کامپیوتری است که مثلا در نسل‌های 8 است 8 جی بی رم 256 اس دی. دیگه دوستا کوشش کنه وقتی کامپیوتر میخره اس دی بگیرن. سرعتشون 5 برابر از آلتکس‌های عادی که هم سرعتشون تیزتر است، هم دوامشون زیاد است، هم ویندوز خراب نمیشه داستانی. این اس اس دی که حافظه‌اش است و چند حافظه داره کامپیوتر؟ حافظه خود ما خود دو نوع داریم، یک اچ دی داریم، یک اس دی داریم. اچ دی که در مقابل ضربه در حالت روشن انتقال بدی خراب میشه. اس دی که مقاومتش خیلی زیاد است. یعنی ضربه و چیز ضربه و دیگه هیچ دیگه سرعت روشن شدنش هم زیادترین تال که بخورین 7 ثانیه 8 ثانیه است. بسیار سرعتشون تیز است. بسیار خوب. و قیمتی چند است؟ قیمتای از این نسل‌های 8 که در حدود 9000 الی 10000 از فروش بازار 12 13000 و شما در قیمت 10000 میتونید. مدلشون 5490. خب اگر کسایی از لاروین مایک به دکان تو باز مشکل نیست. تخفیف بیشتر میدی؟ 10% در نظر میگیریم. 10% در نظر میگیریم. بسیار خوب. بسیار عالی. و کامپیوترایی که قیمتایشون حداقل 10000 بالاست. 10 الی 15000 با شما از کامپیوترهای مثلا تو اینوان 1 کیلو وزن است. بسیار کامپیوتر نازک و ظریف مقبول است. دیگه رنگش هم خیلی مقبول است. دیگه این کامپیوتر هم خوب کامپیوتر است. در قیمت های 15 16000 با شما تمام میشه کامپیوتر. بعد از دیگه لپتاپ‌هایی داریم که نسل‌های 10 شیپش هم مقبول است. به نام اچ پی 4 خط مشهور است اینو. دیگه بسیار چیز مقبول است. دیگه نسل دهم است. فروش بازار اینا است در قیمت 18 و 19000 با شما تمام میشه در قیمت 15500 افغانی. بسیار خوبی 15500 افغانی. اینا به خاطر دفاتر استفاده میشه یا بسیار سبک است. از یک کامپیوتر خو استفاده گوناگون میشه، هر کس در استفاده میکنه. دیگه من مطمئن هستم در کل استفاده تان میشه نسل 10 ان شاء الله. خب و کامپیوترایی که مثلا
ارزششان بالاتر از 20000 و 30000 است. کامپیوترها در حدود مثلا در حدود 20000 هم هستن. کامپیوتر است که ورکستیشن است، گیمینگ است، دیگه بیزنس کلاس است. دیگه بیشتر مردم خاطر مو سکیوریتیشان که مثلا خوبتر و بهتر باشه میگه از اپل استفاده میکنن. دیگه اینا دو ویندوز هم بخواین میشه، یک خود آیوس هم استفاده کنین میشه، مکبوک است. کارکردشون خیلی بالاست مدل. خب و همین کامپیوترایی که شما در اینجا در چیز ماندین در کارتنا، اولا درباره صحبت بکنید که کدام مدل کامپیوتر است؟ مایکروسافت سرفیس است. رقابت از که مک از نگاه صدا، کیفیت تصویر، اسکرینشون 4K می باشه. نگاه چارج شویلا بگین 8 الی 10 ساعت چارج نگاه میکنه. این لپتاپ است که رنگ سیاه زیرم داریم، رنگ نقره‌ایش هم داریم، اسکرین از جدا میشه. بسیار ثابت است. بسیار بیزنس‌های ثابت، مالای تمیز میاد چلیدای خارج. خب قیمتش باز این خطا میخورده؟ خطا میخوره جانم. تجز لانسی است. خب ایزانو دا و خطا کیږي څنګه تاسو ګورئ دا وی تجدید نو دا کوي مثل آیپد هم استفاده کردن میتونن نه؟ استفاده کنیم میشه چیز. تبلت غوندې دا هم کاروای سي تاسو نو درباره همین کامپیوترهایی که دمی کارتن مانی درباره اگر ما معلومات بدی. اکتیو می دیگه نان اکتیو می نان اکتیو است ویندوزای کمپانی است. دیگه کارکرد اینا خیلی بالاست. دیگه نسل‌های 14 است. نسل‌های 14 تولید 2024 میشه. دیگه RTX شان گرافیک کارتون 46 8 GB 16 GB رم 1 TB SSD کورای 7 نسل 14700 HX است. پروسسورشون خیلی قوی است. ایزانو دا چې دی نن اکټیو راځي نو ډیر قوي کمپیوټرونه دي. نام خدای ډیر ښه په ټیب هم ښکاري لري. هغه نه د کارتن نه دا ته راوخ کی چې وی ګورو دا هم از کمپانی ویکتوس است. HP ویکتوس است جناب. از کمپانی HP ویکتوس است. ایزانو نام خدای څنګه ښه شیپ لري. نو دا با این رم گیمرها استفاده میکنن. راست خاطر کسایی که انجینر برنامه قوی رم میکنه. گرافیک دیزاینرها. اینا راست خاص به خاطر این چیزا اینا جور شده کامپیوتر. قیمتی چند است؟ فروش بازار 13.5 تا 1300 است. متخفیف کردیمش ما 1150 دلار. 1150 دلار. ایزانو دا 1150 دلار دی هغه څوک چې غواړي کمپیوټر واخلي په افغانستان کې. نو زه خپل شم مخصوصا گرافیک دیزاینر یم. ایزانو ما د داسې کمپیوټر اخیستی دی هغه 46 RTX لري. نو ډیر قوي کمپیوټر ده. نو هغه څوک چې انجینران دي کسایی که 3D Max کار میکنه 3D Max است انجینر است یا گرافیک دیزاینر است این برش ضرورت است. رمی بالاتر باید داشته باشه و گرافیک بالاتر باید داشته باشه. 1150 دلار و اینا دیگهش HP است. کلاس است HP نسل 12 است که تولید 2024 میشه. دیگه 8 GB رم 512 SSD است. اینو در قیمت های حدود 450 دلار الی 430 دلار باش تمام میشه. خب نما جان چطور اینقدر معلومات داری در بخش کامپیوتری؟ 21 سال خود کار کردی. تنها در بخش کامپیوتر کار کردی یا نه کدام بخش دیگه؟ تنها در بخش کامپیوتر بودیم. ما خود سن ما خود حدود 24 است. یعنی کس از پدری دیگه از پدری مانده ما دیگه. خب یعنی از پدرتون اول در اینجا بود باز شما تا کلان شدین و با دی کار غلطی دین. خودم دبی رفتی؟ خودم دبی نه که ما در دبی اونجا دکان دارم شارجه است کار عمدهش هم میکنم اونجا. خب اگر ما مثلا مشتری باشم بخوایم که دبی برای ما چیزی بیارین در چقدر وقت برای میرسانین؟ حدود 3 الی 1 هفته. 3 الی 1 هفته به شما مواظب کردم میتونم نوع جنسی که بخواید. کدام قیمت باشه؟ قیمت آمازون یا قیمتایی که شما؟ قیمتایی که مثلا زیر نرخ بازار است به شما. مثلا فرض کنید بازار مثلا مالا میخره در دکانش نگاه میکنه خاطر نگاه کردنش باید فایده رو زیاد بگیره. ما دولت در به شما تسلیم میکنیم فایده کم میگیریم. خب نما جان در اینجا بخش سافت‌ویر هم به نظر اینجا دیده میشه که دارین. سافت‌ویر هم داریم بالا بخش سافت‌ویر ما گیم خاصین دیگه سافت‌ویرهای گوناگون خاصین که کرک دائمیش دیگه نام هر نوع برنامه‌ای که خاصی ما اینجا موجود داریم مشکل ندارم. بسیار خوب تشکر از تو نما جان که معلومات ارائه کردی و متنای ما که در خارج است و در داخل افغانستان است ان شاء الله معلومات کافی را از دریافت کردن. احیانا اگر کامپیوتر میگرفتن میتونن در اینجا بیاین. عزیزانو تاسو د دې په اړه معلومات حاصل کړه نو هغه څوک چې غواړي دلته راځي کمپیوټر واخلي تاسو واس د دې پوره کامل معلومات لري. نو ان شاء الله تاسو ورکی ګونګ نه پاتې کیږئ. تاسو د دې شارټونه وګورئ منګه بلارس د سافټویر په حق د معلومات حاصلوو.
عزیزانو تاسو د دې کمپیوټر پلورلو ځای کې غوره معلومات واورېدل نو د دې ویل چې موږ دلته حصه سافټویر هم لرو دا ځوانان چې تاسو ګورئ درګه د کمپیوټر نه ستایي نو د دې مزاحمت نه کوو ورته مزاحم کیږو نه په دغه څانګه کې تاسو ګورئ چې ډېر یو ښکلی ډیسکټاپ یې ایښی ده نو رنګارنګ ګروپونه هم لري په نظر مې دا ګیمینګ ډیسکټاپ ده او په هغه څانګه کې مانیټورونه هم لري نو د دغې په هکله به هم خبرې کوو د سافټویر په هکله به هم خبرې کوو سلام علیکم قدرمن وروره جوړ یې په خیر یې تکړه یې طبیعتونه ښه دی ژوندی اوسې جوړ دی برادر چرا اینقدر مقبول هستی تو؟ چشمایتان اشتباه دیده اشتباه دیده؟ چشمایتان مقبول است آمدیم دمی ایسا تا درباره سافتویر برای ما معلومات بدیم اگر مذاق کردیم ببخشی اگر نبخشیدیم مشکل نداره میشه درباره خود اول معرفی بکنی برای بیننده عزیز ما که اسمتان چیست و باشنده کجا هستید؟ من احمد خالد وردگ هستم باشنده مزار شریف هستم بسیار خوب و در این دکان وظیفه شما چی است؟ از من تنها کارم نرم افزار سافتویر بخش سافتویر شما کار میکنین میشه درباره همین کار خود برای ما معلومات بدین؟ از من تنها بخشی که مربوط به میشه تنها سافتویر است یعنی هر آن چیزی که مربوط به انستالیشن هر نوع سیستم عامل باشه و روی هر نوع سیستم باشه و انستالیشن هر نوع برنامه باشه دی بخش هم از من کار است و مثلا اگر کدام دیتابیس مثلا ضرورت باشه یا مثلا کدام اپلیکیشن ضرورت داشته باشه ما میتونیم برشان تهیه بکنیم بسیار خوب مثلا نرم افزارهای شما نام بگیرین که در اینجا شما کارش میکنین و بیشترین مردم هم اگر مشکلاتی دارن چگونه مشکلاتی را برای شما ارائه میکنن از من معمولا پیش میخواد که میای بخاطر اینستالیشن سیستم عامل مختلف مثلا مک او اس یا مثلا بخش لینکس چیزا بعضی از مشتری هم هستن و زیاتر مشتری که دارم بخش تدریس چیزا درس که میخوانن مسئله هستن مثلا بخش انجینری زیاتر میان یا مثلا کسایی که بخاطر ویدیو عکاسی و چیزا هست یا ادیت چیزا ویدیو کار میکنه پیش من مشتری خب در بخش سافتویر شما کاری ویندوز هم دارین نداره کار ویندوز است اولین چیزی که مثلا در روی یک سیستم بخوای نصب بکنی همون سیستم عاملش است که اون معمولا در افغانستان استفاده میشه ویندوز است بسیار خوب و سافتورهای بخشایی که مثلا محصلین کار داشته باشن این سافتورها هم دارین محصلین معمولا برشان که ضرورت میشه از بخش آفیس پکیج بیشتر استفاده میکنه وقتی تای سمینار و مثلا مونوگرافی چیزاشون که میشه از برنامه آفیس پکیج بیشتر استفاده میکنه تا دیگه برنامه و کسایی که انجینر است باز کسایی که انجینر هست پکیج مختلف بخش انجینری داریم که مثلا شامل اتوکاد پریمیر بخش اتوکاد 3D Max لومینوم و غیره برنامه است بسیار خوب و کسایی که گرافیک دیزاینینگ کار میکنه باز کسایی که بخش گرافیک دیزاینینگ کار میکنه انریل انجین است برشان و مثلا برنامه مختلف از زیاد است دیگه مقصد در اینجا امتحانت کردم ایزان یا امتحان میکه که دی سافتویر رو بخشی چمرا معلومات لری ولی معلومات شما بسیار این معلومات هم تایت بوده نه خیر به اندازه زیاد هم نیست معمول است چند سال میشه در بخش سافتویر کار میکنی؟ در این دکان فعلا که کار میکنم 1 سال میشه و در بخش کامپیوتر که هستم حدوداً از بگویم برتون اگر دروغ نباشه از 18 سال زیاد میشه خدا این 18 سال میشه چند سال هستی خودت؟ من خودم 23 بله یعنی این از خردترکی تو نمی کار کنی؟ 5 سالگی بله همراه یکی کار میکردی؟ در خانه کد خودم یعنی علاقه‌اش داشتی کار کنی؟ علاقه‌اش داشتم بله و امروز به این نتیجه رسیدی؟ بله اگر یک سوال خوب ممنوع هم است از مردم میگه ماش پرسان نکن چند ماش دارید اینجا؟ از من فقط این بخش کار نرم افزار که در دکان انجام میدم فقط بر از اینا کرایه میدم یعنی هر آن چیزی که کار میکنم با اینا دو تقسیم میشه خب ایسی تو خیلی جدا هست مثلا بله من از قسمت جای خودم کرایه میدم برشان و اونا در حساب مثلا نرم افزار ما کار نداره و من در حساب فروشات از اون غرض ندارم بسیار خوب یعنی چقدر مشتری ها دارین شما روزانه معمولا از کمش از 15 تا شروع میشه بیشترش دیگه تا 30-40 تا بسیار خوب از هر مشتری چقدر پول میگیرین بستگی به کارشان داره که مثلا کارشان تا زحمتشان چقدر است مثلا اگر یک ویندوز اینستالیشن باشه یک ویندوز آفیس پکیج چیزا باشه 150 افغانی اگر از او باز کارهای بیشتر خواسته باشن باز برنامه بیشتر ضرورت میشه برشان هم رقم نرخشان بلندتر برنامه 20 افغانیگی ندارن برنامه دیگه 20 افغانیگی بستگی به برنامهش داره مثلا یک پلیر بگو یک نفر بگو نداشته باشه هیچ ضرورت هم نیست پیسه بده خب یعنی بخشندگی دارین دیگه بله مشکل نیست نام خدا نمی پالوید بسیار کامپیوتر لوکس
رنگارنگ گروپش روشن دیگه این گیمینگ به نظر معلوم میشه. درباره این معلومات بده. کامپیوتر که شما میبینین کامپیوتر گیمینگ است، کورای 5 نسل 9 است، نسل 14 است و گرافیک کارت هم که داره گرافیک کارت RTX 5060 است 8 GB دیدیکیت و دیگه کت 32 GB رم و 1 TB SSD داره. و باز کامپیوتر گیمینگ معمولا کامپیوتری است که هر بخشش باز از خود کاستومایز میشه، یعنی مشتری هر آن چیزی که بخواد ما میتونیم براشون ست اپ بکنیم. یعنی اینقدر قدرتمند است سی پی یو؟ بله. هر کاری که بخوای امرای کده میتونی؟ هر کاری که بخواین انجام داده میتونین. خب باز اینا اگر کم بود شه باز میتونین خودتون ارتقا هم بتین. خب اپدیت میشه. تا چقدر گنجایش داره؟ تا چی مقدار گنجایش داره؟ مثلا تا گرافیک کارت 5090 هم میتونه سپورت بکنه. خب 5090 عزیزان ما معلومات دیده ولیدل، من 5090 معلومات دیدم در اینترنت دیگه این 32 جی بی بوده. آیا 32 جی بی سپورت میکنه؟ مشکل نداره. خب بله. میشه درباره قیمتی صحبت بکنیم؟ درباره قیمت از این خب معمولا ما در حساب فروشاتشان نیستم، اما رقمی که گفتم براتون در حساب فروشات باز مثلا نرخ چیزا زرا داشته باشه نعمت جان است که ما باز نرخ دقیق شه باز ما گفتن نمیتونم براتون. خب یعنی ایره با از نعمت جان پرسان بکنیم. نعمت جان از یادش رفته بود ایره برای ما نگفته. شاید در خانه یک 12 الی 1300 دلار شاید بفروشه. 12 الی 1300 دلار. اگر کل چیزش بکشی باز چند میفروشی؟ کل چیزش یک کیس خالی میمونه کورن در خانه یک شاید 100 دلار از پیشن بگیره. یک چیزی که تو بدن هیچ چیز نداره؟ دیگه. مثل روده و قلب و چیزاش خالی میمونه دیگه. پوست خالی میمونه بالکل. در بخش گیم هم کار میکنی؟ در بخش گیمینگ هم بله در حساب دانلود گیم‌های فرمایشی را مثلا از مشتری ما پذیرش داریم که مثلا دانلود بکنیم گیم‌های جدید و برای ازرم گیمایی که فعلا هم دارم تا حدوداً 20 گیم دارم فعلا خودم. این حالا دیگه فکر نکنم برای مشتری دیگه تو چیزی مونده باشه که کمبود باشه. بسیار خوب. من عاشق گیم هستم. گیم بسیار میزنم. اگر از تو خواستاری می باشه کمی آرتیست برای ما بیتیم امروز ما برم صبح پس برید بیارم. چی نظر داری؟ بیننده مقصد میبینه، از خارج هم میبینه، داخل هم میبینه. وعده خلافی نکنی مقصد. درست است، مشکل ندارم. من بر آرتیست که گیم از طرف شو برداده میتونم. در طول روز که به خاطر کار خودم است دیگه اون وقت انجام دادن. خب بخوام طرف شو چند بجه مثلا اینجا من از کار زاده از پیش بگیرم؟ ساعت 8 یا 9 بجه شو میتونی اومده پیش. عین 8 تا 9 بجه شو. خب بسیار اون وقت رخصتی ما میشه دیگه. خب در بین کاری مثلا آرتیست که بردن شما خو مشکل نداره. بعد از باز دیگه مشتری هم که میای اونا ناراض. خیمه یک آرتیست میارم گیم پارت. مشکل نداره. چند میندازی مثلا چند جی بی است آرتیست که یک 2 تی بی است. آرتیست 2 تی بی باشه براتون 500 افغانی پر میکنم. گیماش هم دلخواه و از تو پیسه میگیری به خود بسیار ناجوان معلوم میشه. خب ما با قسم یک مشتری که از شما رفتار کردم. نه من مشتری رفتار نکن. مشکل نداره. چند میتیوره؟ مشکل نداره. خب آرتیست که گرفته بیارم برات مفت پر میکنی؟ گپ نداره. کپال است ها؟ وعده داری مقصد؟ گپ نیست. کامرا میبینه. مشکل نداره. زنده باشی. بخیر باشی. بخیر باشی عزیزانو. تاسو د دې ځای د سافټویر په هکله معلومات حاصل کړه او شارټونه هم تاسو ولیدل. اوس بل دې دوکانه وځو. په بل اړخ کې هم ډېر یو ښکلی غټ دوکان ده چې د هغې دوی په هکله موږ تاسو ته معلومات وړاندې کوو. تر پایله موږ سره پاتې سئ. عزیزانو څرنګه چې تاسو ګورئ دا کاتب زاده ډېر یو غټ مارکیټ ده. نو دا یو منزل، 2، 3، 4، 5 منزله ده. نو بام سره 6 منزله کیږي. کته کې موبایل څنګه ده، د اول منزل هم د کمپیوټر ده، دوم منزل کې پرنټر خرڅیږي خو د موږ برنامه د پرنټر لپاره نه ده. نو ان شاء الله د پرنټر پاک له نورې برنامه تاسو ډکو او پاس کې ترمیمګاه دی کله چې تاسو کمپیوټرونه خرابېږي فقط کمپیوټر ترمیموي. نو د موبایل په څانګه د ترمیم لپاره هیڅ کم بخش نه لري. دوکانونه که د ترمیم لپاره ځای درلوده هغې دوی هم وړکي موبایلونه یا هم غټ د خپل د وسې په اندازه ترمیموي. نو تاسو ته به یو بل مارکیټ هم په معرفي ونیسو چې هلته موبایل د موبایل شیان او د ترمیم څانګې لري. نو دغه څانګه هم موږ غواړو تاسو ته د پیژندګلوۍ لاندې ونیسو. دا هم ډېر یو نومیالی دوکان ده په د کاتب زاده کې چې قیمتونه غواړو تاسو سره مچ کړو چې هغه دوکان نو دا دوکان څومره قیمت تفاوت لري. نو له موږ سره تر پای پاتې سئ او د دې قیمتونو د مچ په هکله هم تاسو معلومات راسته راوړئ. نو اوس به زو دننه مخکې له چې دننه لاړ سم دې ته وایي فروشګاه تکنالوژي الایټ. نو الټ
تکنولوژی ستور په نامه یادیږي. نو اوس به دننه لاړ سو، دې سره به هم مرکې ولرو. موږ هم دننه راغللو عزیزانو. نو زموږ په څنګ کې هم د دې دکان څښتن درېدلی ده. صاحب دکان در پهلوی ما ایستاده است. میخوایم دربارش همین دکانش و درباره خودش معلومات حاصل بکنیم. سلام علیکم. قدرمن استاد جوړې په خیر تکړه. سلامت شما خوب هستین؟ ژوندی اوسې جوړ اوسې. استاد جان ما امروز برنامه داشتیم میخوایم همین قیمت‌های کامپیوترها را مچ بکنیم. موبایل ها رو خوب معلومات دادیم، کامپیوترها رو مچ بکنیم که چقدر تفاوت های قیمتی در اینجا وجود داره در همین مارکت و کدام نوع کامپیوترها را شما دارین. پیش از اینکه ایرش آغاز بکنیم میشه برای بیننده عزیز ما خود معرفی بکنین؟ بله، تشکر از اینکه آمدین و قدم رنج فرمودین. اسم من مصطفی است دیگه، تخلص ما رشاد است دیگه، یکی از این دکاندارای مارکت کاتب زاده. تقریبا 15 سال میشه همینجا هستیم. مصطفی عزیز میشه درباره همین اشیایی که در دکان شما میفروشن در بخش تکنولوژی معلومات بدین که چی چیزی شما در اینجا دارین؟ تشکر از سوالتان. دیگه قسمی که میبینین ما اینجا عمدتاً کار ما کامپیوتر است و بعد لوازمی که در کامپیوتر لازم میشه، تمام لوازم جانبی من کامپیوتر که مثل پرینتر است، مثلا رنگای پرینتر است، مثل کامera است، مثل پروژکتور است، مثلا LCD های مختلف است، مانیتورهای سایزهای خرد و کلان دیگه. معمولا اینمی چیزا است دیگه، وسایلی که ما میفروشیم، چیزی که مربوط کامپیوتر میشه دیگه. خلاصه خود کامپیوتر و ضروریات کامپیوتر. بسیار خوب. استاد جان میشه درباره همین بخش کامپیوترتون برای ما معلومات بدین که چی نوع کامپیوتر دارین و به کدام قیمت ها میفروشین؟ کامپیوترها در مجموع ما نوع مستعمل داریم. مستعمل های ما را از خارج میاریم و نوع ما از خارج میاد. معمولا مستعمل هایی که داخل افغانستان چلیده باشه او را کارش نمیکنیم. این جنس ها را ما معمولا مستعمل مکمل از خارج میاریم، از دبی دیگه. در مجموع همین دو نوع کامپیوتر است، نوع و مستعمل. و مستعمل هم باز مشخصات های پایین و بالا داره و نوع هم رقم و هر کس نظر به ضرورت خود کامپیوتر مورد نیاز خود میخره. مثلا یک کسی متعلم است یک کامپیوتر را میخره که برای یک شاگرد مکتب ضرورت باشه و یک کسی محصل است مثلا یک چیزی بالاتر از اون میخره دیگه. هر کس نظر به اقتصادش کامپیوتر ضرورت خود میگیره. بسیار خوب. استاد جان یعنی کامپیوتر که شما میفروشین مستعملش از کدام قیمت شروع میشه با کدام قیمت ختم میشه و نوش از کدام قیمت شروع میشه و تا چند شما این را به فروش میرسونین در بخش تخفیف البته بالاتر نه؟ خب فعلا در مجموع در این مارکت که شما آمدین قیمت های عمده است فکر کنین. اینجا خیلی نرخ‌ها نسبت به دیگه جاها شاید فرق داشته باشه دیگه. قیمت های کامپیوترهای مستعمل پیش ما از 5000 افغانی به بالا شروع میشه که 6000 و 10000 و 7000 خلاصه هم تو بالا تا 15000 و 20000 حتی از او بالاترش هم تا 30000 هم کامپیوتر مستعمل ما داریم. و در بخش کامپیوترهای جدید معمولا کامپیوترهای جدید نسل‌های نو می باشن، نسل‌های 14، نسل‌های 13 دیگه، نسل‌های 12 اینا فعلا جدید میه دیگه. او کامپیوترهای ما در مجموع قیمتاش از اینمی خانه $400 که به حساب از حدود نزدیکای 30000 افغانی به بالا قیمتاش شروع میشه. کامپیوترهای نویتان، کامپیوترهای جدید موبایل. ان شاء الله تخفیف خدا را. بله بالاخره وقتی که کسی خرید آدم تخفیفش هم میده. مثلا چقدر همین برنامه‌های ما را ان شاء الله تمام جهان میبینه دیگه. اگر کسی بیاد از همین مرجع ما چند درصد تخفیف میدن؟ بیاین ان شاء الله. یعنی ایتو براتون میگیم که یک دونه کامپیوتر بخی هیچ فایده نمیگیریم، دم سر بایش برشان میتیم. کسایی که از این مرجع ما میاد، از این مرجع شما که هر کس آمد همین کامپیوتر فقط دم سر قیمت برش تمام شد برشان حساب میکنیم. عزیزان نو څنګه چې تاسو وکتل نو تاسو تخفیف درکړي. به نظر شما در کامپیوترهای افغانستان بسیار ارزان نیست؟ والا در افغانستان همه چیز ارزان است. ماشاءالله وطن خود ما و شما باید همیشه خوشحال باشیم. شکر دمی حالت، شکر دمی زندگی که ما و شما دمی وطن داریم و دوستایی که خارج از وطن هستن تشویق میکنیم که بیاین بخیر دمی وطن پس همینجا سرمایه‌گذاری کنن، کار کنن. یعنی وطن ما فعلا وقت رشد و وقت ترقیش است دیگه. شکر همه چیز ارزان است. یعنی میل تکنولوژی با نظر به کشورهای همسایه در اینجا خیلی ارزان است. مثلا نمیال شما اگر برین در ایران، در پاکستان، در ازبکستان، مثلا نمیتو در اروپیشای ما شما یک چین گفتن نمیتونم که اونجا خودش مرکز تجارت دنیا است.
ولی دینمی کشورهای همسایه که مثل افغانستان و به حساب کشور وارداتی هستن، یعنی همه چیز جنسایی که وارداتی است نسبت به بیرون اینجا ارزان است نسبت به خارج، یعنی در اروپا. بله مثلا نمیاله ما مشتری داریم که یک جنس از ما میخره میبره ازبکستان یا میبرن ایران یا میبرن مثلا پاکستان، حتی ترکیه مثلا، خیلی نسبت به اینجا قیمتش زیاد است چون اونجا مالیات بسیار بلند است در بخش تکنولوژی. خوشبختانه در افغانستان ما و شما مالیات در بخش تکنولوژی خیلی خوب است، خیلی ارزان است. اینجا ما مثلا ما یک جنسی که از دبی میخریم، یعنی بسیار یک فیصدی ناچیز روی از او میایه، کرایه و مصرف و یک فایده که دکاندار میگیره. یعنی بازم که آدم بسنجه اگر یک لپتاپ مقایسه کنیم حداقل $50-100 از نرخ کشورهای همسایه ارزان است. بسیار خوب. یعنی بعضی دوستا در کشوری مثل کانادا و آمریکا زندگی میکنه، برای اونا گفتم که قیمت کامپیوتر چند است، اونا معادل از $600 به بالا و $400 هم کامپیوترهای بسیار ضعیفشه برای ما گفتن. اونا با زمانی که ما برشان گفتم که در افغانستان از 5000 کامپیوتر شروع میشه بسیار تعجب کردند. من به طور مثال یک لپتاپ بر شما معرفی میکنم. این لپتاپ ما لپتاپ تولید سال 2025 است، جدید دیگه. این لپتاپ قیمتش شما در آمازون که ببینین قیمتش حدود $950 است. این لپتاپ، این ما همین لپتاپ در افغانستان این ما در $800 میتیم. این $950 در آمازون است. این بیخی میتونین نرخش آنلاین چک کنین، مدل نمبر داره، از خود در سایت میزنین در نرخش میایه براتون. این قیمت ها نسبت به کانادا تا نسبت به آمریکا میشه ارزان است، ارزان تر است. استاد عزیز میشه درباره همین کامپیوتران که 5000 افغانی میفروشن میره برای بندای عزیز ما نشان بدین که کامپیوترهای 5000 تان است، کامپیوترهای 10000 تان است، 15000 تان است که اونا بفهمن، اما مشخصاتش هم برای ما بگوین. بچش درسته. عزیزان و دیری ترغو کامپیوتر رو راخلین و دغه کامپیوتر راوخیست دیدویدم. کامپیوتر داریم بسیار چیزی مناسب، ثابت، چلیده خارج، بسیار کم استعمال شده، نسل 8، مدلش تولید های 2018 یا 2019 این وقتا میشه. 8 GB رم داره، حافظه SSD داره، چارجش 5 ساعت ضمانت میتیم. یعنی بیخی باب است برای یک محصل یا برای یک متعلم. قیمتش 5000 افغانی. عزیزانو داشت تاسو ګورئ ډېر ثابت کمپیوټر هم ده، وړاکی هم ده، تاسو هر چیرې وړای سئ. د برنامه خو جام باز نمیکنه. نه حافظه SSD سرعت خیلی بالا می داشته باشه. خب کامپیوتر قدیمی مثلا ببخشید گفتم گرفتم، کامپیوتر قدیمی حافظه سابقه داشت به نام HDD بود. اونا یک ذره ضعیفی میکرد، لک میکرد در برنامه شده. اینا حافظه SSD بسیار سریع می باشه، فقط همین ویندوزش سریع بالا میاد، برنامه زود رن میشه، خیلی فوق العاده عالی است کارش. بسیار خوب. عزیزانو دا از کامپیوټرونه 15000 افغانۍ، نو تاسو هغه څوک چې په خارج کې دي داسې کامپیوټرونه واخلي، خپل ورونو ته چې دلته دي نو د کولای شي باشته درس کې کار واخلي. کامپیوترهای شما که قیمتش اندک از اینکه بالاتر است، او را مگر بر ما نشان بدن. درست است، بالاتر مثلا از اینکه این از این مدل ها داریم، اینم از کمپانی دل است، یکم سایزش از اینکه بزرگتر می باشه، دیگه مشخصات خود اینا با رم 8 GB اینا با رم 16 GB است دیگه. این لپتاپ های ما قیمتاش حدود 10,000 افغانی است. این لپتاپ ما که البته این لپتاپ در وسط به حساب نرخ قرار داره که از این بالا مثلا 12,000 تا 20,000 30,000 هم لپتاپ ها داریم و از این پایین هم بعضی مدل ها هست که خانه 6,000 و 7,000 و 8,000 هم قرار می باشه. بسیار خوب. دیگه مدل ای فقط رمش بالاست. بله رمش بالاست و دیگه پروسسور از اینم کورای 5 نسل 8 است. حافظه‌ش هم نسبت به این لپتاپ بالاتر است، 2 برابر از این است. خو عزیزانو دا هم بل کامپیوټر تاسو چې ګورئ شیپش بسیار مقبول است، شیپ ډیر ښه ده، نو تاسو کولای شئ د کامپیوټر ای کامپیوټر آفیس هست. بله در آفیس به حساب محصلین، بچه‌ای که کامپیوتر ساینس استفاده میکنن، بچه‌ای که مثلا در ادارات دولتی یا خارجی اینا کار میکنن، یعنی بهترین یک چیز است برشان. کامپیوتری است که واقعا هم سبک است، یعنی بردن و آوردنش بسیار راحت است. دیگه ای که خیلی کم کار است، اینا رنگ کمپانی است، اینا رنگ شده نیست، ثابت دی عزیزانو، ډیر ثابت دی. و کامپیوتر که از این کدام قیمتش بالاتر باشه؟ زیاد داریم، زیاد است. اما مدلایی که بسیار مشهور باشه. شما باشه ان شاء الله ما بالاترای ما با مو حدی وقت داریم که شما مو کامپیوترها رو برای ما نشان بدید که فروشاتش بیشتر است و بسیار خوب زیاد فروشات داره. کمپانی سرفیس مایکروسافت، اینی هم یک چیز بسیار عالی است، لپتاپ‌های بسیار ثابت، یعنی خیلی کم کار، تاچ اسکرین، کورای 5 نسل 10
دیگه اینی لپتاپ های ما فعلا خیلی یک لپتاپ پرفروش است پیش ما. بسیار خوب. مشتری های ما قیمتش چند است وزیره؟ قیمت اینمی لپتاپ ما فعلا فروش ما که به حساب نرمال میفروشیم در بازار 18000 است. به خاطر مشتری های شما و برنامه شما بازار کس اگه آمد ایره ما 2000 دیگه هم برش تخفیف میدیم. 16000 تا 15000 هم میان پایینانه دیگه تقریبا نرخی است که او را ما قسمی که اول بر شما گفتم اونمون نرخ خریدمون میشه. خب نرخ خرید میدن دیگه ما آخرش که میفروشیم 17000 17000 الی 18000 است. خب عزیزانو تاسو دا د کمپیوټر څنګه ولیدل نو دغلته ځین نور کمپیوټرونه لري په نام د ویکټوس گیمینګ کمپیوټر لري او دغلته په نام د ویوو بوک اینا کلیشون گیمینگ است. بله قسمی که فرمودن ویکتوسش گیمینگ است. اچ پی است کمپانی اچ پی به مارک ویکتوس جور میکنه سرچ خوبش. عزیزانو دا گیمینگ کمپیوټر لري دا پیکی بسته است. بله پیکی بسته نسل 13 است جدید است سال بازم نشده. ما لپتاپ های جدید دیگه با معذرت تا وقتی که تا کس نخره باز نمیکنن. بالکل یک دفعه اگه سیلزی واز شد ایتو مشتری ما خدای نخواسته میگیم به اعتبار نشه که اگه فکر کنه که لپتاپ مستعمل ما نه گفته برش میتیم. به خاطر ما هم پیک وقتی واز میکنیم که بلش نوشته کنیم برای نفر بتیم. دیگه اینا نسل 13 کورای 7 آخرین نسل است در ویکتوس. دیدیکیت چقدر داره؟ 8 جی بی دیدیکیت داره. خب کدام مدل دیدیکیتش است؟ دیدیکیت RTX 4060 داره. خب RTX 4060 قیمتش چقدر است؟ قیمت اینمی لپتاپ ما را با مراد که بتیم هم تا صفر اجواد نشده شه $1000 حساب میکنیم. خب $1000 حساب میکنین. عزیزانو $1000 تا حسابی نو ساجان شما بسیار تشکری میکنیم که معلومات ارائه دادین. دیدوی نوری تو که هم لری دی لکه ماوس و دیسک داشتن نو داشتن تو که قدر قیمتی بالا نداره چیزایی که از اینا به خاطر داری دارم دکان است. نو تاسو دیدی د شارټونه وګورئ هیله ده له دې ویډیو مو خوند اخیستی وي تاسو شارټونه د دې وګورئ بیا به یو بل سره خبرې کوو. قدرمنو لیدونکو څرنګه مو چې ولیدل موږ نن تاسو ته د کاتب زاده مارکیټ په هکله غوره معلومات وړاندې کړه. هیله ده له دې معلومات مو خوند اخیستی وي. زموږ یوټیوب چینل سبسکرایب کړئ زنګ هم وټکوئ. ستاسو نیوکې وړاندیزونه زموږ وده لاروین مایک له تاسو سره